وان أتي في هاسوتي أنا رمقان قاين فتال هو دوتن تبندي فيديو سراورا بن أنا سراورا بفيديو بارغا نسراورا بفيديو أنسان كمل لوكدي سان غتشي سو أشتي سان فيديو تنمني نراورا بفيديو نمراورا بونكابون يو كباتن قد يفدان سنينجي بر يو فيديو متي سغليت يو كباتن سني أشتي قال تدل تشاتي كورورادو جرو كورورادو سن جرو مراسبوت سيفين دفوتا تكشو من يقدو تنباسنين الالتا تيما غباسا هاي مردان تيك توك انقبدو هاي ان تيك توك راجان كب ان تيك توك غبين تنانغلو بران تيك توك مالغا خيان تباسا كخيسن سرت حسدقان قردو مالغا خيت زنت ايت بتدي تسد ابستن بيرد لو تور فولا سدي افول غبر اندر ربت امبر تيك توك بركه خيسن جيم في نيبركه خيسنان اكن لا چلك فديت لا بتا في مرغت خريت ناتولت خرمتين برچان رابري دجيتين بر خريت اندي ان تيك توك بر مالك انتباه مالي تيك توك انا فوماتي انتباه مالك خيا اسين انجرتني ور اسين halkani guya iya oltani iya bultani to halkani fi guya folorsi takkanar kanne isinu manjirtani am video ke to kcha gaddi se tu bar dunya tanam folorsi saat akkatin kuma dibba me kana kabar ummata gubata ummata hinafa khaysan demtani namatti bage ragubate ma video marreda jettan hay الدنيا نقول تيك توك وردان ولا قبته مالي أما سكما قبتهتي أورمون إسي مراسني جروبين الرجال جارتن عجزني مره أمة خان مو فيديو ورجتة أنا وردان نولي تكا فيديو نما جنس هاسين بيه وانا جاي بسنت تورا أبي تشمو فيديو ناسي فيديو نسانا برجي هذا بتت هاو باتو أنسين قديس خنا بودو مكاخي أنا خاسته بير ديته سايب بيراتي لكن فلو سيفيني ما إف بيتاتي كورونا روجتا أتي سايب بيراتي بير ديته مكاخي خاسته تانان لكن فلو وني خيهم دينار كجرتي أنا مو يونا خيا كبات إسني سيقو دي قديس أنا ماركا وانكب بيرا كاغرا دبي بيرا تصفى دبي بيرا ديتي مغا وردان ولي خاصتي تانان مغا خيا خنا بودوان تكدغي تانا وهند خيسي فين قديس تنفي كوبا كبات تنبي خلال يو اوني كبات مو اسبيتي دريبي دبدو يو اوني كبات يو اوني كبات بات بيرا هنا في نمني رداتا ولي غرف اوردا نمني رداتا ولي نافين غوران تيك توك إرّا للوكاتشاتين فولورسي في دلا إرّا أمريكاني جرّا خي نمريكان نجزي نكستين أمريكاني سربا جايبا سني بنوسان جمان كان ورا موتشارس بورس جمان كارد غير كما آتي موك يا كورونا روجرو كنا بود مكاخ يدا كونغوران دلو تا كاغرا دبي برا نخاستي يو وانك ير كاغا باتو تاتي أنس جمر نما برد را فيديو نمني ورا بومتي لقي فدو تكاتس فيديو نمني نرا ورا بين بيو أدبتشو بات بانان ولا فول صورة خيتي ولا فيديو خيتين سيمت انسلان لقي فدو مكاخ ينكاسينان مكاخ ينكاسين قال كورونا روجرو خبجان غاري دول خبجون غاري بيرا كاغرا دبي برا ديتي دلوتا كاغرا تيك توك نكو فرتين چفمنا موندر چفما اندي ان تيك توك برباچ ساته تيك توك امم باسي في دم تيك توك مليونا ني كدا خمليونات ام باسي في دي سنغرسي سودي اوردان جچو غرو تيك توك نوتي تيك توك اكا irratti saadami afur waye meesha qofana so nuti تيك توك irratti gammanne qofallee tabanne waan jiru aadaa teenya garsiisne waan nu fayyidu irratti hojjenne yeroo teenya kana dhufne qamaane irra dabarsu ture male ani takka gifti TikTok ra gorrodeti simbeeku takka gifti TikTok ra mallaqa arkadeti simbeeku TikTok ittiin fanii goda ittiin tabadda aadaa wal rogubun dalagaatee sani kun aadaa teessani tageeffadda khammo dulloonni kaagara dabdani immoo dulloonni forjit taatanii deemtan dulloonni بكا واحد التنهاتن التدويدن إنقبني بكا جتشيستني بولتن إنقبني نوجيني ناسينا إيرومان فيس تو فيس تودا لقي فدو دلوني إرداتا نمني تكا إرداتا ناخنيم بيخوان إرداتا نما خرد ليها مسكينة الموت يمارد منامن جينا من خرد دوان لقي فدا أبيتشي مو أكاسي سينين جيسون سن دولتشي شوشين إلمان تربكبو خاصو إلمان تربكبو جارتي كبو نيروبي إلمان قاي دديبي مقاق يهاسو إف كبجو باتمو أنجزين خفريت تلال نين جيجيرا ماكات جيجيرا متوتي سجمر دقي فدو أن جوائن كي تكر كاكا باتي قد يفدو
أنا ما نما جنها سول ليمتي نما نمني فيديو راورا بوليمتي نما براواق أبوليمتي أوردان يو قبعتني اللي قد يسا أمن هاي سنة يمي هنجرو قاس الأجراتني سنون تيسني بر إسنين تيسي سوبر الأجراتني أمته قبطة إن قبدن قاس الأجراتني إسنو قاتا في قتني إن قبدن خقب مو وردان تيك توك الراقبتي وان أسباتون إن قبدو جتني في دبنا عن تيك توك ميكا نار كجرا خاكو بشري نار كجرا ميكا مالكا نمني مالكا كبوبر هنچين كمو مالكا برساقا نوعاون دفيدو دلوتا كاغران كبني دلوتا بكا غسيني چيسا كبني أمبر بو أنا ستي أسو مرافي أسومتي آسي أسومتي چونكا يردو بران إفكابج تاي قال لك شوشي إفكابج تاي إفكابجو بات نان تنبودا وري أتي خيسان هاسو تسان نما إيرغتوسان أن نما سجلين أماتي في الربا نما صداتو ميتي تيك توك تو قبتي مالي عن لبونتي يعني نجرني علو أنا تو في ديبر أنا كخيسان ركض لي ريبا دبي تيك توك في ديبر بكخنا تايتو من أنو أسومن تالا ساسنو برچا خياتي ليفي سينا أن جيمان تبدو بيشان فرتين نكو شاورا فرتين فردو سابر چا خياتين سيني سينو جناسو توري أكستين في دي فورسي دي رسال سنيف غلي عن تيك توك رهاجان كبان تيك توك يمتي أبدين كيا تيك توك يمتي حواسني فولا خيا بيخمالي فورسي خيا متي أنا بيخمالي واني فريما خيو جتون تنتا انو تيك توكين برباچا هدو نار كجرا واحد دو نما قرسيسا جزء وني تكا يعني ستي رفتي نما دينا خيتي في نما غاري خيتي سيباس نمني نن دينا خيجي اغتا توريتو تو غاري خيتي اركمي نما نام فراي غو توري نشك سيستاني سنو شكيدا نما سني تو ابسان ابا جلالا تيك توك ابسا ابا جلالا مار تني اساترتن ابسان ابا جلالا تيك توك يا والله بالله هو فرد جي خيسان نا كنجرا هم فروري نا يو تيك توك نين كبخنو خيبسا ابا جلالا خيجو هم فدو انا تنفيني نم إسينا كسي جتوسين نوري خيسا والجارتني هنا فادان مسموتي سن والدولتني هنا فادان نمر جارتني هلكني في يو منما هاي تيك توك دنديتي تينيام في نيبر أم مست أواسي نجال نام فولون ودنيمي نتوك خيسان هقولك مخ في التندب هقولك وني في التندب زننت عادات هي نجرسيسا وفتح هي نجرسيسا هررجي مان تاتي إندي هجون أركم ميشو هرموسن إن تلارر جيسن يجاني بر سلابيت أن إمبيت أن جمال إنسني كولري إمبيت أني جولي تي نهار جيون دعوة مكابو فيتن أكوان تيك توك جريني نما كابو أكوان تيك توك جزء تيك توك جوبتي هاي أمي مال منخيا جوبتي مجرين خيا جوبتي مي تيك توك جوبتي أمس أرومون ثقو تسون دوم نيبر نجراني چنان تكني جراني بر چنان تك يو چنان دوميس چنان نجراني بر ناف قراني أمس ديبني فولو ركون خيساني متي ركون خيسان جالتهم أكن أن كابو خنا نكابدن يدوران درسو نكابدن يو عربنا سوني مالي نمني دفيسي نيلان يو متافرانان يو أكنت تفوتني ليه في التنبيه مخا في التنبيه ندو تسنت من سيني العالم نتيبر أكستين ولا العالم تيك توك او ينجن سيني العالم مبر نتيبر تنيس أمراض يرو تنيا كم نوتشو نجمع فرنة نموت هالكن تهاب ولا لا تكيف خليفة رتاوس خليفة رنتين يسوج مالكن تتين هالكن أبغون تايمي كبصانين هتيرا راح يقولرتشا مركاناتين فولرسي في ديان خفلات أبدا نمني ميكاي وردا تري جمانو مجرّاجتشا أكا خيسم بسم الله أبلو سمونا من عن جوان وي وردا تري سمتك جوتو كوني أجر راي نانجتشا تيم بران تيك توك فولرسي ولا رتي غردي في دي مالي أكا خيسن نمني نجبا هجوك كنا لا نمني ولا نوفو بر الربا خيسني في وان سندريتن وان أنما وردانا جم فقط نما لما فرار أوركيا نما لما مير خيسسيني الربسي سمالي واين كي تاريخني خيا خن أرومون بداك أبدي وردان جاني في منهمجر نما لما مير خيسسيني سنو جتشا ببدا ففايدمي نرى فجوان جراني بتشا سو سنيفو كونفرنسي في كبادا دلوتا ارتفيشال أمتا ارتفيشال أنا كخيسنتي ارتفيشال أمتيان تجي فدا أمنتين في التكاب أمنتي هاي سجمة أوروم إسنوماتو تو ورا مراسة تكا ورا نمر جاري خماخيتيس جوبي خيس جوبي تجي فدا وني برانجرت وني نمني براخن تي وانتجون ننجر إسنوما ولتي نافع تيسا ولين كبدن
qaalicha shuushee mooti qaalicha ilmaan torba Nairobi ti dhiisee obboleessa kiyya ilmaan kan kee Nairobi irraa gorodhu deemi duruu waa'ee namaa naaseeni deemi ilmaan kan kee Nairobi irraa gorodhu diti if bira fiti jaartii tantee tamana keessatti ona keessa dhiiste san deebi isuma isitti deebi namni sitti hajamu jiru obboleessa kiyya intalti sinfeetuun sinjee intalti yoo si jibbite wanni waa'ee kiyya deemtee haasootuuf hin jiru waa'ee kiyya kana booda dhagee taanaan abbaa fadhirraa dhagee taanaan dhaggeeffadhu waan atii fi haasoyte anarra maqaan kaa'in fattaal hoggaa akkama gudduu tantee bantee viidiyoo sirraa waraaban anaa sirraa waraabee viidiyoo baaraga naa sirraa waraabee viidiyoo ansaan qamee lulluqadhee saan gachiisu achitti saan viidiyoo itti namni narraa waraabu bitte namarraa waraabuun qabuun yoo qabaattan gadhiifadhaan isin hin jeebar yoo viidiyoo miti sagaleeti yoo qabaattan sanii achitti qaalicha dullechaati kororaadoo jiru kororaadoo san yeroo muraasa booda siifin dhufuu ta'a xiqqeeshuma na eeggadhu hin baasneen alaaltaa tiima gabbaasa hai wardaan tiktok hin qabdu hayaan tiktok raajaan qabaan tiktok gabii intinaan galuu baraan tiktok maallaqa kiyyan itti baasa akka keessan asirratti hasadaqaan qaradhu maallaqa kiyyatti zannatee itti bitadhee itti uffadheetiin boonee isinitti as dhufaa bar akka keessan an gabii irraan harka dooran tiktok irraa kiyyan itti baasaa'u salaabi ummata salaabi haguman akkasi qamosono budaanne nyaatanii jimaan jinaan isin maddiin jiru akkamiin isin godharee goggogaa isinitti ergutti hin jira goggoguma sanfittiin jirtanii dullachaati laal kana booda kabajaa fi qabaattaan ilmoota tantee Nairobi san ilmaan keessa wajjin kabajaa gorodhu ta'e annaman ga'u annaman tuqu dhaggeeffadhu na xuuxee taanaan tuqamee taanaan namni na tuqee taanaan ana baafadhe sodaadhu laal baafadhe dhaggeeffadhu asirratti iyyee nama arrabsuun immoo ariifummaa miti sun warra akka ta'u dhabe amboontu dhaaban intala sabboontuutii baran shanyii sabboon turaan daladheer shanyii asirra teessee arraba malee waan biraa beetu namni namaan joo miti namni gisee takka ni dogongora barnoota fudhata gisee takka dogongore beera dulloota kaagara dhabeessin arrabsee mire onnee yoo qabaattan bakka lola lafaatiin beekan lola tiktok wal daddabeetiin jirsini galee hai ummata hinaafa anaafisi waliin maxxannu bar naafisin an ummata kakasini daleedu mana qiyaasin ngoro daleedu mana qiyaasin rabareeti والله بالله سراتني أمانة خجاء سنرا بريد مية تكاور دو ملكي قرتي تنسان أسوفي دامي نملكي نراقب وفينا ما نانو راقب وصان أسوفي دامي يون نما خلني ملي نمني نافين قانون عندي أتكالي تخورانو جرمو هوغا انتلتي فيديو سرا ورا أن برانيا خيتين تورين دانيا تيتين تورين إفكا بجيتا ilmaan kan kayak Nairobi ganete dem tesun ilmaan kayak gudi kana sivin dagin untuk gudi kabno dagge fadu kabate tana wae kayak gabbasa sanechiti tiktok jettan tiktok gubate khono oromon tisetu mana dala jirtino nama dibba afrin jirani mal re tiktok sanirratti sakkanuma nalala nimi mal wonni barare amri indilitu amri disinakatti nadubatti wal fitantum mal gubdani mire warra gubelle sinra geitin jir مالك اتباستني هاجد جبينك ينلا لامه ورداتو قي جبينك ينلا لاغا مالك سن باسي سنه اتباستني اتبولتني قاطرا اتولتني ددبدني الريبا دبدني اني موبر فولر سيسن مرقانتين قميت ابدي خوفله طورنتي قيسه تورين في نير ورانا قيسه توري فولرسي ولتين قبني mirqaaneetiin tabadhee qofaleetiin fidee bar foolorsi dilasan najaalana oromoon fooloo noqodan isi warra hogguu hunda hoggu takka haaroo fidibda hoggu takka muka fidibda hoggu takka mataa keessan bililii kana dabantanii meekaabii aga hudduu firranneetanii meekaabii dibattanii foolorsuma sana eettaniitiin mire wanni biraa maalirree deemaatee akka nama ilma namatti hime ambar shiita qarshii dhibbaa afurii uffadhuu narraa bareeda yoon dooniyyaa uffadhee narraa bareeda duba akkama baaqa sinitti isin godhan rabbiin adda adda nuume akkamiin isin godha duubaan ummata hinaafa bismillaahi akka oromoon mallee ta'uu nama jibbisiista wallaahi wabbillaahi isin innaa gubattanii namni takka bar dalagaan teenya walitti miti jireenya keenya walitti miti bakki nuti jiraannu adda adda bakki nan jiraadhu adda adda inde mana takka hin gallu jaarsi takka waliin nuun qabu hinaafuma beerri akkatti hinaafu sanuu beera malee an dubrillee natti hinaafu beera harmallaa fixate sanuu harmallaa maatsaniin goggooyti a'uuzi billaa min shaitaan rajiim anbar tiktok ifirrakka dubar anamma mallaka tiktok keessa doorala kuma sadii olin keessa qaban dubbanne
isin gammachiisu jechuunis doolaara 300 ol leebila kiyya giftii an giftiin kan ture malee takka akka keessan qixaaxaa fi maarree kana eeggadhee TikTok ifin cinqamu. Follow godha isin copy link na godha guys TikTok kan. Gizee keessan follow godha. Share godha friendota keessanitti share godha. Hai. Anammanuma osuman jo dulloonni beeraan adise dulloonni dhiiraan dhufe amma. Kan ilmaan 5 torba qabu khabar bara meeqa dura ilmaan daddalle kanaatu tu waree yaasawutti qay obboleessa qiyya TikTok tu cufa malee wardaan noolee lafan jira nageeffadhu video na waraabde saatamii nam video nama waraabu rakkaban namnummaan video wardatti haasawni jira namni jira jeeyyaa dure namman fakkeenya nama video natti yoo dawwale nan sodaadhaa nama akkamitti confidence kamiin video no jinaasute maqaana balleestamee khiisan lee naayimanii jiran gubbarratti lee dubbatanii jiran dhageeffadhu yoo if kabajuu baatte if beetelaal adaraashaa fi mannishaa keessiyaameetiin jira kororaaroo jiraatta ilmaan kee Naayiroobii jiran if kabajina rabbalessa qiyyaati nama guddaadha annam beetu ansin beeku maqaa kiyyanan kaasiin yoo immoo waa'ee kiyya qabaatte